دیگه وان قبیله عرب جی خبر داد صلح کی چت کر اوان قبیله هانه جی هدی تماشا کردن و قوت کانود نو عربا دا چه بو مسلمانن پیغمبرن قوت وان هي میرن ظلامن هدی سستای کوان چه بو مسلمان جی بقوت بون اوان قبیله هانه جی تقریبا پروان هدی دیگه پیغمبر کردی بیشتر پیمان یعنی انlaşma کی سوزا کی کرن جبونه کو شر نکنش ایریش مسلمان نکن پیغمبر جی بزانبونا کمازن به حکمت کی مازن نیارا کم کر و دوست خو زیده کر یعنی اما جنابی وقتانه من هر کس نیاره منه هر کس یا تنکاری هر کسی یا نه عقله حتی تذکاری شخوا دوستا زیده بکن نیاره خو کم بکه يعني بيجا فلان كاس نياري من پیغمبر قو قريشي نياري من عولن از قال وان شرطكم وكيدي سلام ومرحبا يدي حتى كو شر حاضر بو پیغمبر عليه الصلاه والسلام جبراستي قال لك جرى دركت مثلا يك جوان غزوه عده الغزوات التي دخل فيها الرسول وقام به اذكر الاسماء غزوه الابواء يجي ودان حربك يا پیغمبر عليه الصلاه والسلام شو قال كي قبيله صلح كي كرد صلح مهاجر مجاهد بيرام صلح بيرهبون شون يكادي سريه كي سريه او نشو صحابياشان عبيده كوري حارسشان شي اصحاب صحابه جو بيرا هارن چون خبردان برداويدا خبره توبتن قريشي چتكن يكابو سريه حمزه خداج راضي بشان غزوه بواط يكا اوجي بواط مجيه كي بو پیغمبر چو گوات بجن قريشي تجارت اوانته چو هر پیشای بگره نگشته که در باز ببون لهر جارت چو بيكي رسول حكيت كرو دهات غزوه العشيره جراد بجن العشيرا سن نافي وساكنات نگارتن اوجي پیغمبر عليه الصلاه والسلام چو پیشیاوی او کاروانش دسته وان فلتی او کاروان کو پاش جبونی شر احد شر بدر درکت او کاروان هانه بصدا دعوت دهنا بصدا يعني چند جرا پیغمبر چو پیشیان خدا تشکیدید خواست پیغمبر تشکید کرد خدا گو پلانم تشکیدی سریه سعد کرابی وقاص اوجي چو سریه غزوه بدر الكبرى بدر الاولى بدر جي شر پیغمبر جارا کدی درکت اوانا تف بریا کو حربا بدری اوا هفتاتی بلکه هم بحث صاحب کنی هفته کی پشتی بریا وانا تف پیغمبر عسکری اقدر تخص گبر هدم شیار بنیانه زمان ایرود به تطبیقات عسکریه تطبیقات اوا مع تطبیقات ترکیب عسکریت شیار به زندی به فهم بک معلومات استخبارات پیغمبر تفکر علیه الصلاه و السلام و کتاب تاریخ بجن اوان شر یا شر بچوک شر مازن یا شر چه نبوبه اوی پیغمبر در حیات خدا کتی 27 حبل 10 ساله در 27 جرا پیغمبر در کتی شر مرا یعنی راحتی جرات نبی ها راحتی نبی حساب بکن ام خازان بکن پیغمبر شخوا که افندی رونشتی افندی بول نت سکنی شرط کر یعنی 27 حساب که 27 ل 10 سالات بلا بکیت که چه قصه یعنی دمکی ده هر ساله که ده جرت جرا پیغمبر در کتی یعنی فقیر راحتی جوان رات نبو و وقت عسکری که سریع پیغمبر چاندی 38 حبا پیغمبر چاندی علیه الصلاه و 38 حب نو 10 ساله دا یعنی ساله 3 جرا پیغمبر دشان 2 جرا او درد کرد که 5 حب یعنی ده مهاجر کی پیغمبر در بابو هر جاره تو 20 رومه کیش دما او کم ترو زیاده ترش دما یعنی پیغمبر علیه الصلاه و السلام حیات خو به زحمتی به اذیتی تفدر باز کرد. طبعا غزوات الرسول صلى الله عليه وسلم العلماء هكذا يقول خلال 10 سنوات الرسول شارك بنفسه 27 غزوة شارك بنفسه وأرسل الصحابة إلى 38 سرية يعني مجموعة كبيرة من الغزوات ومن السرايا الرسول صلى الله عليه وسلم أرسل صحابته وهو شارك بنفسه. في الدروس القادم سنذكر ونتكلم ما قام به الرسول صلى الله عليه وسلم وما حدث من الإجراءات العسكرية ومن الإجراءات الدينية وكذلك الإجراءات الاجتماعية سنذكر بإذن الله تعالى. حتى فرا بس در سماه بدان رب العالمين توفيق ما وتبدا ان شاء الله ما قبول بك مج حياه پیغمبر اخلاق وي سيرت وي دور نخينه بمين خير وخشيدا. بارك الله فيكم ايها الاخوه.